ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሕግን ኣብ ኤርትራ። صوت إريتريا الديمقراطية، صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. مستمعينا الأفاضل، سلام الله عليكم ورحمة منه تعالى وبركاته. نحييكم من صوت إريتريا الديمقراطية ونقدم لحضراتكم خبرا وتعليق. 8 من مارس، محطة مضيئة في تاريخ المرأة العالمي. تحتفل النساء حول العالم في 8 من شهر مارس من كل عام باليوم العالمي للمرأة. وتمنح بعض الدول كالصين وروسيا وكوبا إجازة للنساء في هذا اليوم. يرى البعض بأن الاحتفال بهذا اليوم جاء على إثر عقد أول مؤتمر للاتحاد النسائي الديمقراطي العالمي في باريس عام 1945. بينما يرجح البعض الآخر أن اليوم العالمي للمرأة كان على إثر الإضرابات النسائية التي حدثت في الولايات المتحدة الأمريكية في عام 1856، والذي خرجت فيه آلاف النساء في شوارع مدينة نيويورك للاحتجاج على الظروف اللا إنسانية التي يجبرن للعمل فيها. ثم جاءت في ذات السياق مسيرات عاملات النسيج في 8 من مارس عام 1908 في مدينة نيويورك أيضا تحت شعار خبز وورود، التي طالبت بوقف تشغيل الأطفال وتخفيض ساعات العمل ومنح النساء حق الاقتراع. فشكلت بداية لحراك نسوي داخل الولايات المتحدة الأمريكية، خصوصا بعد انضمام نساء من الطبقة المتوسطة والمطالبة بالمساواة وبالحقوق السياسية، ولا سيما حق الانتخابات. وبدأ الاحتفال ب8 من مارس كيوم للمرأة الأمريكية تخليدا لمظاهرات نيويورك عام 1909. ولم يتم تبني 8 من مارس كعيد عالمي للمرأة إلا بعد تبني الأمم المتحدة تلك المناسبة في عام 1977، وإصدارها قرارا يدعو دول العالم إلى اعتماد أي يوم من السنة للاحتفال بالمرأة، فاختارت غالبية الدول 8 من مارس. وتحتفل المرأة الإريترية أسوة بنظيراتها حول العالم في 8 من مارس من كل عام بهذه المناسبة. وعندما نتحدث عن 8 من مارس يجب أن نتوقف بإكبار وتقدير أمام دور المرأة الإريترية الحافل بالعطاء والتضحية، فقد وقفت إلى جانب الرجل في جميع مناحي الحياة. وفي مسيرة التحرير عانق دورها دور الرجل كتفا بكتف، فسجلت أروع الملاحم والبطولات في ساحة المعارك وفي الجبهات الأمامية والخلفية. ولا تزال المرأة الإريترية إلى اليوم تشكل حضورا وطنيا بارزا، لا سيما في هذه المرحلة العصيبة التي يمر بها شعبنا، حيث نجد المرأة الإريترية في الصدارة في مواجهة النظام الدكتاتوري والمؤامرات التي تستهدف الوطن. وفي هذا السياق تجيء الترتيبات التي تقوم بها الأمهات الإريتريات في أوروبا لتنظيم لقاء سياسي للقوى السياسية والمدنية الإريترية في مارس الحالي، بالتزامن مع اليوم العالمي للمرأة والذي يستمر لثلاثة أيام. وصوت إريتريا تتقدم بأحر التهاني للمرأة الإريترية في عيدها السنوي، متمنية لها مزيدا من الرفعة والسؤدد، كما تتمنى أن تتكلل مساعيها الوطنية الحالية بالنجاح. التحية للمرأة الإريترية في العيد العالمي للمرأة. صوت إريتريا الديمقراطية. ክቡራት ተኸታተልቲ መደባት ድምፂ ዲሞክራሲያዊት ኤሪትራ፣ ከመይ ትቕንዩ? ልባዊ ሰላምታ እንዳቕረብና፣ ድምፂ ዲሞክራሲያዊት ኤሪትራ ኣብ ናይ ሎም መዓልቲ ዜናን ትንተናን ዝብል መደባ ብምኽንያት በዓል ደቂ ኣንስትዮ 8 መጋቢት ልሉይ ማዕርፎ ኣብ ታሪኽ ደቂ ኣንስትዮ ዝብል ኣርእስቲ ሒዛትልኩም ቀሪባ ኣላ። 8 መጋቢት ኣብ ምሉእ ክፍሊ ዓለም ከም ኣህጉራዊ ዕለት ደቂ ኣንስትዮ ዓመት ዓመት ከቢራ እትውዕል መዓልቲ እያ። ኣብ ሩስያን ቻይናን ኩባን ዝኣምሰላ ሃገራት ድማ ኣብዚ ዕለት ንደቂ ኣንስትዮ ዕረፍቲ ዝወሃበሉ መዓልቲ እዩ። ገለ ሰባት ነዚ መዓልቲ ምስቲ ኣብ ፈረንሳ ብ1945 ቀዳማይ ዲሞክራሲያዊ ጉባኤ ደቂ ኣንስትዮ ዝተጋብኣሉ መዓልቲ የተኣሳስርዎ። ገሊኦም ድማ ምስቲ ብ1856 ኣብ ጎደናታት ኒውዮርክ ኣብ ኣሜሪካ ኣሽሓት ደቂ ኣንስትዮ ዝተሳተፍዎ ነቲ ደቂ ኣንስትዮ ብግዲ ዝሰርሓሉ ዝነበራ ኢሰብኣዊ ኩነታት ንምኹናን ካብ ዝተለዓለ ኣድማታት ዝመጸ እዩ ይብሉ። ምስዚ ተተሓሒዙ ብ8 መጋቢት ኣብ ከተማ ኒውዮርክ ኣብ ትሕቲ ዳቦን ዕምባባን ዝብል ጭርሖ በተን ኣብ ቤት ዕዮ ማእለማ ዝሰርሓ ዝነበራ ደቂ ኣንስትዮ ህፃናት ኣብ ስራሕ ከይቁጸሩ ናይ ስራሕ ሰዓታት ክውሕድ እንዳሓተቱ ደቂ ኣንስትዮ ማዕርነትን ፖለቲካዊ መሰላት ብምሕታት ብፍላይ ድማ ኣብ ምርጫታት መሰል ናይ ድምፂ ምሃብ ክህልወን ዝብል ጠለባት ሒዘን ሰላማዊ ሰልፊ ዘካየዳላ መዓልቲ ነይሩ። እዚ ድማ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ማእከሎት ደርቢ ደቂ ኣንስትዮ ዝተሓወስዎ ፈለማ ምንቅስቃስ ደቂ ኣንስትዮ ዝጀመረሉ እዋን እዩ። 8 መጋቢት ድማ ንዝኽሪ ሰላማዊ ሰልፊ ደቂ ኣንስትዮ ኣሜሪካ ብ1909 ከም መዓልቲ ደቂ ኣንስትዮ ኣሜሪካ ከቢራ ክትውዕል ጀመረት። 8 መጋቢት ከም መዓልቲ ደቂ ኣንስትዮ ዓለም ክትኸብር ዝጀመረት ግን ድሕሪ ነዊሕ ዓመታት እዩ። ንሱ ድማ ሕቡራት መንግስታት ዓለም ነዚ ርእይቶ ብምድጋፍ ብ1977 ምሉእ መንግስታት ዓለም ኣብ ዓመት ሓደ መዓልቲ ደቂ ኣንስትዮ ዝኸውን ዕለት ክመርጹ ዝብል ውሳነ ሓሊፉ፣ ብኡ መሰረት ድማ መብዛሕትአን ሃገራት ን8 መጋቢት መሪጸን። እንሆ ድማ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ከምተን ካልኦት ደቂ ኣንስትዮ ዓለም ዓመተ ዓመት ነዚ መዓልቲ ኣኽቢራ ትውዕል። ንሕና ንዝኽሪ 8 መጋቢት መዓልቲ ደቂ ኣንስትዮ ክነኽብር ከሎና ድማ ኣብ ቅድሚ እቲ ዓብዪ መስዋእትን ተወፋይነትን ዝሓቖፈ ግደ ደቂ ኣንስትዮ ኤርትራ ብኣኽብሮትን ኣድናቖትን ጠጠው ክንብል ግድን እዩ። ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ ዝተፈላለየ ጉዕዞ ናይ ህይወት ኣብ ጎኒ ኤርትራዊ ወዲ ተባዕታይ ብጽንዓት ጠጠው ዝበለት እያ። ኣብ መዋእል ሰውራ ድማ ተወፋይነታ ማዕረ ማዕረ ምስ ወዲ ተባዕታይ ዝተኣሳሰረ ነይሩ። ኣብ ቅድሚ ግንባራት ይኹን ድሕሪ ግንባራት ዘድንቕ ጅግንነታዊ ግጥምያታትን ስራሓትን ኣመዝጊባ እያ። ክሳብ ሎሚ ድማ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ልሉይ ዝኾነ ሃገራዊ ህላዌ ትውንን። ብፍላይ ድማ ኣብዚ ሕጂ ህዝብና ዘሕልፎ ዘሎ መሪር ኩነታት ጓል ኣንስተይቲ ኣብ ቀዳማይ ሰልፊታት ኮይና ንዝተፈላለየ ጸረ ሃገር ዝእለም ውዲታት ትገጥሞ ኣላ። እቲ ብደቂ ኣንስትዮ ኣብ ኤውሮጳ ኣብዚ ወርሒ ምስ ዓለም ለኻዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ተሳንዩ ንኹሎም ፖለቲካውን በርጌሳዊ ሓይልታትን ዘራኽብ ንሰለስተ መዓልቲ ክካየድ ዝወሰነኦ ርክብ ድማ ብሩህ ኣብነት ምዃኑ እንዳኣመልከትና፣ በዚ ኣጋጣሚ ድምፂ ዲሞክራሲያዊት ኤሪትራ ኣብዚ ዝውዕል ዘሎ ዓመታዊ በዓል ደቂ ኣንስትዮ ንጓል ኣንስተይቲ ኤሪትራ ዮሃና እንዳበልና ተወሳኺ ዓወትን ኣሳልጦን ንምነየላ። ከምኡ ድማ እቲ ኣብ ፍራንክፎርት ካብ ሎሚ ኣትሒዙ ንሰለስተ መዓልቲ ዝቕጽል ሃገራዊ ጻዕርታተን ብዓወት ክዛዘም ንምነይ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤሪትራ፣ 8 መጋቢት 2019። ንሓሉ፣ ዓድና ንሓሉ፣ መሬትና ንሓሉ። ንሓሉ፣ ባሕርና ንሓሉ፣ ግባትና ንሓሉ። ይኣቱና ተንበሊዖም ኣሉ። ይኣቱና እቶም ጓሓላሉ። ንሓሉ፣ ባሕርና ንሓሉ፣ ግባትና ንሓሉ፣ ዓድና ንሓሉ። ንሓሉ፣ መሬትና ንሓሉ፣ ዓድና ንሓሉ። ይኣቱና ኣያቱና ከም በሊዖም ጓል። ኣያቱና እቶም ጓሓላሉ። ህዝቢ ኤርትራ ኣለና ኣብ ጎድንኻ፣ ኣለና ኣብ ጎድንኻ። ሓድጊ ካሎ ዋርሳየን ኣጆኻ፣ ዋርሳየን ኣጆኻ። ህዝቢ ኤርትራ ኣለና ኣብ ጎድንኻ፣ ኣለና ኣብ ጎድንኻ። ሓድጊ ካሎ ዋርሳይ ናጆኻ፣ ዋርሳይ ናጆኻ። ሓሉ መሬትና ንሓሉ፣ ገባትና ንሓሉ፣ ዓድና ንሓሉ፣ ንሓሉ ገባትና ንሓሉ፣ ባሕርና ንሓሉ። ኣያቱና ተንበሊዖም ኣሉ። ኣያቱና እቶም ጓሓላሉ። ዝረግጻ የሎን ደጊም ዝኽሕዳ፣ ደጊም ዝጥሕሳ። ዋርሳይ ኣሎ ዝራብዕ ኣንበሳ፣ ዝራብዕ ኣንበሳ። ዝመጸ ተመጸ ጥይት ዘኾልሳ፣ ጓህሪ ዘኾልሳ። ዝመጸ ተመጸ ጥይት ዘኾልሳ፣ ጓህሪ ዘኾልሳ። ሓሉ ዓድና ንሓሉ፣ መሬትና ንሓሉ፣ ንሓሉ፣ ሓሉ ዓድና ንሓሉ፣ መሬትና ንሓሉ። ኣያቱና እቶም ጓሓላሉ። መጹና እቶም ጓሓላሉ። ክቡራት ተኸታተልቲ መደብ ድምፂ ዲሞክራሲያዊት ኤሪትራ፣ ቀጺልና ደምዳሚ ኣዋጅ ካልኣይ ስሩዕ ኣኼባ ማእከላይ ባይቶ ግንባር ሃገራዊ ድሕነት ኤሪትራ ነቕርበልኩም። ማእከላይ ባይቶ ግንባር ሃገራዊ ድሕነት ኤሪትራ ኣብ ሃገርና ይኹን ኣብ ዞናና ከምኡ እውን ብዓለም ለኸ ደረጃ ቁልጡፍ ምዕባለታት ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን ካብ ዕለት 22 ክሳብ 28 ለካቲት 2019 ኣብ ዘካየዶ ካልኣይ ስሩዕ ኣኼባ ውድባውን ሃገራውን ዞናውን ዓለም ለኻዊ ኩነታትን ኣልዒሉ ብዕምቀት ዘትዩ። እዚ ኣኼባ ድሕሪ መስዋእቲ ብጻይና ሓርበኛ ገዛኢ ክዳነ ኣባል ፈጻሚ ኣካልን ሓላፊ ቤት ጽሕፈት ወጻኢ ዝምድናታትን ኣስታት ሓደ ዓመት ምሕላፉ ከም ዝተኻየደ ድማ ክነመልክት ንፈቱ። ብደረጃ ውድብ ማእከላይ ባይቶ ኣብቲ ብፈጻሚ ኣካል ዝቐረበ ናይ ዝሓለፈ ስራሓት ዝምልከት ጸብጻባት ዝተሰላሰለን ዘይተሰላሰለን ስራሓትን ኣልዒሉ ተመያይጡን ገምጊሙን። ንዝተፈጸመ ስራሓት ንቕድሚት ዝደፍእን ኣብ መጻኢ ንዝካየድ ስራሓት ከኣ ዝተረኽቡ ጉድለታት ንኸይድገሙ ዝሕግዙ ውሳነታትን ለበዋታትን ድማ ኣመሓላሊፉ። ብሃገራዊ ደረጃ ማእከላይ ባይቶ ጊሃዲኤ ኣብቲ ንኣስታት 30 ዓመት ዝኣክል ብዲክታቶርያዊ ስርዓት ኣብ ልዕሊ ህዝብና ዝወረደ ግፍዕን ጭቆናን ኣብቲ ኣብ ግዜ መግዛእቲ ዘሕልፎ ግፍዕታት ዝኸፍአ ምንባሩ ብምምልካት፣ ኣብዚ እዋን እዚ ድማ ንልኡላውነት ሃገርናን ህዝብናን ንሓደጋ ዘሳጥሕ ፖለቲካዊ ኩነታት ኣትዩ ምህላው ኣረጋጊጹ። ኣብ ከምዚ ዝኣምሰለ ኩነታት እምበኣር ናጽነት ኤሪትራን መጻኢ ዕድል ህዝብናን ዘገድሶም ኩሎም ፖለቲካውን በርጌሳውን ሃገራዊ ሓይልታት ኣብ ልዕሊ ሃገርና ዘንጸላሉ ዘሎ ሓደጋ ብምስትውዓል ጸረ ሃገርናን ልኡላውነትናን ብግፍዓዊ ስርዓት ዝእለም ዘሎ ሸርሕታት ንምግጣም ማዕረ ናይዚ ብድሆታት ኮይኖም ሓይሎም ክጥርንፉ ማእከላይ ባይቶ ጊሃዲኤ ጸዊዑ። በዚ ኣጋጣሚ ድማ ውድብና ግንባር ሃገራዊ ድሕነት ኤሪትራ ደንበ ተቃውሞ ንምጥርናፍ ጻዕሪታቱ ክቕጽል ምዃኑ ብምርግጋጽ፣ ንካልኣይ ጉባኤ ሃገራዊ ባይቶ ንዲሞክራስያዊ ለውጢ ንምዕዋት ዝከኣሎ ጻዕርታት ከካይድ ምዃኑ ኣረጋጊጹ። ዞናዊ ዝምድናታት ብዝምልከት፣ ብፍላይ ድማ ምስ ኢትዮጵያ፣ ህዝቢ ኤርትራ ልዕሊ ኩሉ ዝኾነ ኣካል ደላይ ሰላም ምዃኑ እንዳገለጸ፣ ኣብ ልዕሊ እታ ንዓሰርተታት ዓመታት ዝኣክል ዝተፈላለዩ ወለዶታታ ስቅያት ዘሕለፉላን ደሞምን ረሃጾምን ዘፍሰሱላን ዓጽሞም ዝኸስከሱላን ሃገርና፣ ልኡላውነታን ናጽነታን ሓድነት መሬታን ህዝባን ዝፈታትን ብሽፋን ሰላም ዝግበር ስምምዓት ግን ቅቡል ከም ዘይኮነ ማእከላይ ባይቶ ኣረጋጊጹ። ከምኡ ድማ ኣብ ብኹራን ሕገ መንግስታዊ ስርዓት መላኺ መራሒ ህግድፍ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዘካይዶ ዘሎ ስምምዓት ብዝኾነ ይኹን ምኽንያታት ድልየቱ ጥራሕ እምበር ድልየት ህዝብና ዘይምልከት ምዃኑ ማእከላይ ባይቶ ኣረጋጊጹ። ስለዚ መንግስቲ ኢትዮጵያ ንጥቕምታት ክልቲኡ ህዝብታት ዘረጋግጽ ጥዑይ ዝምድና ንምፍጣር ሓቀኛ ድልየት እንተ ደኣ ሃልይዎ፣ ንሕልምታት መላኺ ኢሳያስ ንምርግጋጽ ጥራሕ ክብል ንካልኣይ ግዜ ድልየት ህዝቢ ኤርትራ ብምድፋር፣ ናብቲ ኣብ መንጎ ክልቲኡ ህዝብታት ክሳብ ሎሚ ሰላምን ቅሳነትን ቀጻሊ ዕብየትን ንኸይሰፍን ዕድል ዘስኣነ ናይ ውግእ ዓመታት ገጹ ዝድርኽ ኩነታት ንኸይኣቱ፣ መንግስትን ህዝብን ኢትዮጵያ ብግቡእ ክሓስበሉ ድልየትና ምዃኑ ካልኣይ ስሩዕ ኣኼባ ማእከላይ ባይቶ ግሃድኤ ኣረጋጊጹ። መንግስቲ ኢትዮጵያ ብወገን ኤርትራ ሕጋዊ ስርዓት ኣብ ዘይህልወሉ እዋን፣ ብዛዕባ እንታይነት ናይቲ ምስ ኤርትራ ዘካይዶ ዘሎ መስርሕ ሰላምን ዝኽትሞ ዘሎ ስምምዓትን ዘብርህን፣ ብመሰረት ኣህጉራዊ ብይን መስርሕ ምሕንጻጽ ዶብ ክትግብር ድልየት የይብሉን ዝብል ጥርጠራታት ዘልግስን መርገጹ ብብሩህ ክሕብር ኣድላዪ ምዃኑ ማእከላይ ባይቶ ኣስሚሩሉ። ብጉዳይ ኣህጉራዊ ግደ ዝዘተየሉ ማእከላይ ባይቶ፣ እቲ ኣብ መንጎ ሓያላን ሃገራትን ገለ ዞናዊ መንግስታትን ዝካየድ ዘሎ ናይ ጥቕሚ ውድድራት፣ ኣብ ዝሓለፈ መዋእላት ጸረ ጥቕምታት ህዝብታት ቀርኒ ኣፍሪካ፣ ብሓፈሻ ድማ ጸረ ህዝቢ ኤርትራ ብፍላይ ከም ዝነበረ ኣረጋጊጹ። ስለዚ እምበኣር፣ ሕጂ እውን ዞናና ንምዝራግን ቅሳነት ንምኽላኣን ዝካየድ ዘሎ ውድድራት ንምግጣምን ጥቕምታት ኣህዛብ ቀርኒ ኣፍሪካ ንምሕላውን ኣብ ዞናና ሰላምን ቅሳነትን ሓርነትን ንምርግጋጽ ኩሎም ሓለይቲ ኣህዛብና ዝኾኑ ሓይልታት ጻዕርታቶም ከወሃህዱ ኣኼባ ማእከላይ ባይቶ ግሃድኤ ጸዊዑ። ምስዚ ብምትእስሳር ማእከላይ ባይቶ እቲ ኣብ ወደብ ዓሰብ ዓሪዱ ዝርከብ ሓይልታት ሃገረ ኢማራት ዓረብ ኣብ ልዕሊ ህዝብና ኣብ ደንካልያ፣ ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ገፈፍቲ ዓሳ ኣብ ዞናዊ ማያት ሃገርና ዘካይዶ መጥቃዕትታት ኮኒኑ። በዚ ኣጋጣሚ ድማ ዞናዊ መንግስታት ይኾና ካልኦት መንግስታት ጥቕሚ ኤርትራ ዝግህስ ስምምዓት ከይገብራ ኣትሪርና ንጽውዕ። ዝኾነ ንልኡላውነትን ጥቕሚ ኤርትራን ዘይሕሉ ስምምዓት ድማ ህዝቢ ኤርትራ ከም ዘይቅበሎ ብምሕባር ውዱቕ ስምምዓት ምዃኑ ነፍልጥ። ዲክታቶርያዊ ስርዓት ኤሪትራ ኣብ ልዕሊ ህዝቢ ኤሪትራ ዝፍጽሞ ዘሎ ግፍዕታትን ንሰፊሕ ኣካላት ህዝብና ብፍላይ ድማ ንመንእሰያት ካብ ሃገር ንምብራር ብመደብ ተተሓሒዝዎ ዘሎ ኣዕናዊ መደብ ብዝምልከት ኩሎም ግዱሳት ሃገራትን ንመሰላት ወዲ ሰብ ዘጣበቑ ኣህጉራዊ ትካላትን ጉጅለ እስያስ ኣብ ልዕሊ ህዝብና ዘካይዶ ዘሎ ግፍዕታት ጠጠው ከብሎን ናይ ሕልናን ርእይቶን እሱራት ክፈትሕን ኣድላዩ ጸቕጥታትን ተጽዕኖን ከካይዱ ማእከላይ ባይቶ ተማሕጺኑ። ብተወሳኺ ኣባላት ሰራዊት ኤሪትራን ኣባላት ትካላት ጸጥታን ግፍዒ ናይዚ ስርዓት ጠጠው ንምባል ኣብ ጎኒ ህዝቦም ክኾኑ ጸዊዑ። ከምኡ እውን ሓፋሽ ህዝቢ ኤሪትራ ኣንጻር ጨቋኒ ጉጅለ ህግድፍ ክለዓልን ነዚ ጉጅለ እዚ ኣሊኻ ዲሞክራስያዊ ስርዓት ንምትካል ኣብ ዝካየድ ዘሎ ቃልሲ ተሰሊፉ እጃሙ ከልዕል መድረኽ ይሓቶ ምህላው ማእከላይ ባይቶ ኣዘኻኺሩ። ጎረባብቲ ሃገራት ብፍላይ ድማ ሱዳንን ኢትዮጵያን ኣብ ዝሓለፈ ዓመታት ንኤሪትራውያን ስደተኛታት ተቐቢሎም ብምዕቃቦም ምስጋንኡ የቕርብ። ከምኡ ድማ ብጉዳይ ስደተኛታት ዝግደሳ ትካላት ዘቕርብዎ ዘለዉ ሓገዛት ብምምጓስ ንኤሪትራውያን ስደተኛታት ቀጻሊ ምእላይን ተገዳስነትን ክገብሩሎም ማእከላይ ባይቶ ተማሕጺኑ። ኣብ የመን ተፈጢሩ ዘሎ ኩነታት ብዝምልከት ማእከላይ ባይቶ ኩሎም ዝገራጨው ዘለዉ ኣሕዋት የመናውያን ፍልልያቶም ንምፍታሕን ህዝቦም ካብ ሓደጋታት ውግእ ንምድሓንን ኣብ የመን ሰላም ንምስፋንን ዝካየድ ዘሎ ከንቱ ውግእ ጠጠው ከብሉን መገዲ ዘተ ክሕዙን ማእከላይ ባይቶ ግሃድኤ ጸዊዑ። ኣብ መወዳእታ ማእከላይ ባይቶ፣ ሴክረታርያ ማእከላይ ባይቶን ፈጻሚ ኣካልን ኣባላት ምክትታልን ምቁጽጻርን ኣካል ብምምራጽ ካልኣይ ስሩዕ ኣኼብኡ ደምዲሙ። ድሕነት ህዝብን ሃገርን ልዕሊ ኩሉ፣ ኤሪትራ ሓራን ነጻን ኮይና ትንበር፣ ውድቀት ንዲክታቶርያዊ ስርዓት፣ ዝኽርን ክብርን ንስውኣትና። 1 መጋቢት 2019። نحييكم من صوت إريتريا الديمقراطية، ونقدم لحضراتكم البيان الختامي للاجتماع الدوري الثاني للمجلس المركزي لجبهة الإنقاذ الوطني الإريترية. في ظل تطورات وطنية وإقليمية ودولية متسارعة، عقد المجلس المركزي اجتماعه الدوري الثاني في الفترة من 22 وحتى 28 من فبراير 2019، تناول فيه مجمل الأوضاع التنظيمية والوطنية والإقليمية والدولية. ويأتي انعقاد هذا الاجتماع بعد عام تقريبا من استشهاد المناضل جزائي كيداني عضو اللجنة التنفيذية ومسؤول مكتب العلاقات الخارجية. على الصعيد التنظيمي، ناقش المجلس المركزي تقارير أداء الهيئة التنفيذية خلال الدورة الماضية، حيث وقف على الإنجازات والإخفاقات، ثم اتخذ قرارات وتوصيات تعزز إنجازات المرحلة الماضية وتعمل على تلافي أوجه القصور مستقبلا. وعلى الصعيد الوطني، وقف المجلس مطولا على الأوضاع السياسية التي تمر بها بلادنا في ظل النظام الدكتاتوري الذي يرتكب أبشع أنواع الانتهاكات الإنسانية في حق الشعب الإريتري على مدى ما يقرب من ثلاثة عقود، تفوق ما لقيه في ظل النظام الاستعماري، ويعرض في الوقت الحاضر سيادة إريتريا واستقلالها ووحدة شعبها للخطر. وفي هذا السياق، أكد المجلس على ضرورة أن يرتقي أداء القوى الوطنية السياسية منها والمدنية الحادبة على مستقبل واستقلال بلادها إلى مستوى التحديات والمخاطر التي تواجه الوطن، وتعمل على توحيد جهودها للتصدي بقوة لهذا النظام الجائر ولكافة المؤامرات التي تستهدف الوطن وسيادته. وفي الوقت ذاته، أعرب المجلس عن استعداد جبهة الإنقاذ الوطني الإريترية مواصلة دورها لتوحيد جهود المعارضة الإريترية وتقديم كل ما في وسعها لإنجاح تلك الجهود، وفي مقدمتها الجهود المبذولة لعقد المؤتمر الثاني للمجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي. أما على صعيد العلاقات الإقليمية ولا سيما مع إثيوبيا، أكد المجلس المركزي على أن الشعب الإريتري تواق للسلام أكثر من غيره، غير أنه يرفض أي اتفاقية سلام على أنقاض كيانه الوطني الممهور بدماء وعرق ومآسي أجيال على مدى عدة عقود. كما أن الاتفاقيات التي يجريها رأس النظام مع الحكومة الإثيوبية لا تعبر بأي حال من الأحوال إلا عن إرادة هذا الدكتاتور، لأنها تتم في غياب مؤسسات دستورية في البلاد. وعليه فإن المجلس المركزي لجبهة الإنقاذ الوطني الإريترية يطالب الحكومة الإثيوبية النأي بنفسها والشعب الإثيوبي عن انتهاك السيادة الإريترية مرة أخرى عبر استغلال نزوات وأهواء إسياس أفورقي، إذا كانت فعلا حريصة على علاقات متوازنة تحقق مصلحة الشعبين الإريتري والإثيوبي، وتجنبهما تكرار عقود من الحروب التي أضاعت عليهما وما تزال فرص تحقيق السلام والاستقرار الحقيقي والتنمية المستدامة. وفي هذا الصدد رأى المجلس المركزي أهمية أن تراجع الحكومة الإثيوبية نظرتها لمغزى وطبيعة السلام الجاري بينها وبين النظام الدكتاتوري، وطبيعة الاتفاقيات التي تجريها في غياب الممثل الحقيقي للشعب الإريتري، وموقفها العملي من ترسيم الحدود بين البلدين على الأرض، حتى تضع حدا للشكوك المثارة حول عدم رغبتها في ترسيم الحدود وفقا للاتفاقيات الدولية الملزمة التي وقعت عليها. وفيما يتعلق بالدور الدولي، أكد المجلس على أن صراع المصالح بين الدول الكبرى وأطماع بعض الدول الإقليمية ظل عبر التاريخ خصما على مصالح واستقرار شعوب القرن الإفريقي، ولا سيما الشعب الإرتري. ولتجاوز هذه المعضلة لا بد من تضافر جهود القوى الحية في المنطقة، وتحديدا في دول القرن الإفريقي، بغية إرساء أنظمة تعبر عن مصالح وتطلعات شعوبها في الحرية والسلام والاستقرار، وتبعد شعوب ودول المنطقة عن التدخلات الخارجية. هذا وقد أدان المجلس الاعتداءات المتكررة للقوات الإماراتية المرابطة في ميناء عصب على شعبنا في منطقة دنكاليا، ولا سيما على الصيادين الإرتريين في المياه الإقليمية الإرترية، مطالبا الدول الإقليمية والدولية النأي بنفسها عن إبرام اتفاقيات تضر بمصالح إريتريا بأي صورة كانت، مؤكدا على أن أي اتفاقيات بخصوص الموانئ الإرترية تمس جوهر السيادة والمصالح الإرترية تعد لاغية وغير ملزمة للشعب الإرتري. وبخصوص الانتهاكات والجرائم التي يرتكبها النظام الدكتاتوري في حق الشعب الإرتري والتفريغ الممنهج للبلاد من شعبها خاصة الشباب، ناشد المجلس المركزي الدول النافذة والمنظمات الحقوقية المعنية بممارسة الضغوط على النظام الدكتاتوري لوقف تلك الانتهاكات والجرائم وإطلاق سراح سجناء الرأي والضمير. كما طالب الجيش الإرتري والقوات الأمنية الانحياز إلى جانب شعبها للمساهمة الفاعلة في وضع حد لممارسة نظام إسياس القمعي. كما توجه المجلس بنداء إلى الشعب الإرتري لينتفض ضد النظام القمعي وينتظم في النضال الجاري من أجل إسقاطه وإقامة نظام ديمقراطي بديل. وأعرب المجلس المركزي عن شكره للدول المجاورة وفي مقدمتهم السودان وإثيوبيا لاستضافتهما اللاجئين الإرتريين. كما تقدم المجلس بالشكر للمنظمات ذات الصلة بقضايا اللجوء لما ظلت تقدمه من دعم، مطالبا إياها بمزيد من الرعاية والاهتمام باللاجئين الإرتريين. وحول الأزمة اليمنية، دعا المجلس الفرقاء في اليمن الشقيق إلى وقف الاقتتال والاحتكام إلى الحوار كسبيل لحل الخلافات القائمة وتجنيب الشعب اليمني مآسي الحرب والسعي من أجل إرساء السلام والاستقرار في اليمن. وفي ختام اجتماعه انتخب المجلس السكرتارية المجلس المركزي والهيئة التنفيذية ولجنة المتابعة والمراقبة. إنقاذ الشعب والوطن فوق كل شيء. عاشت إريتريا حرة مستقلة. السقوط للنظام الدكتاتوري. المجد والخلود لشهدائنا الأبرار. 1 مارس 2019. صوت إريتريا الديمقراطية. ክቡራት ሰማዕትና፣ ንሎም መዓልቲ ሒዝናልኩም ዝቐረብና መደብ ኣብዚ ንዓጹ። ምስ ናይ መጻኢ መደባትና ክሳብ ንራኸብ ሰላም ቀኒ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ።